ما حمد لدى الأول والبيت ما انتهي. البحث عن ذلك الذات إشراك والعجز عن ذلك الذات إدراك. بس لا نملك من ذلك آيار كجا کی قدر حد کی باندھی رہتے آئی اللہ تعالیٰ انعام طالبانوں و دعاگانوں نے ہوئے ضروروں مسلمانانوں تیری دعاگانی کو اللہ قرآن شریف کے احتساب کرو نما یقین نو فرمان باندھی شکر کا دور بیکار ہے تو اللہ تعالیٰ ساتھوں نے ہو کوئی دعاگانی اللہ لہو کی پورت دے اس کو دعاؤں اللہ تعالیٰ نے ہم نصاتنا طالبان اللہ شکر مزید کی اللہ نے فقیر کو رکھے شکر اوزی اللہ تعالیٰ نے فقیر سرا منزل مقصود کو رکھے اور دعا کو دیا اجازت سے اللہ تعالیٰ نے ساتھ سکول خوشحال ساتھی تو لدے اللہ خیر ہوئی اور واقعی الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسول محمد ربنا تقبل منا انك انت السميع العليم ربنا واجعلنا مسلمين ومسلمين وارنا مناسكنا وتجعلنا ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا اغفر علينا ذنوبنا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين جميعنا واطعنا وانصرنا ربنا لا تؤاخذنا إن نسينا أخطأنا ربنا لا تحمل إلا كما حملت على الذين من قبلنا ربنا لا تحملنا ما لا طاقة لنا ربنا واغفر لنا وارحمنا وانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك إنك أنت الوهاب ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار ربنا آتنا من لدنك ذرية